Everyone is standing there, but finishing up on throughout the whole show. Unless you want to do it. Sell that kind of show. ئەسسالامۇئەلەيكۇم ۋەتەنداشلار. بىزنىڭ نامايىشىمىز يەنە داۋام قىلىۋاتىدۇ. ئەمدى ھازىرقى نامايىش ئۇسۇلىمىز بىراز تېخىمۇ كۆرگەنلەرنىڭكى مەقسىتىمىزنى، دەردىمىزنى ئاسان ئاڭلاش ئۈچۈن ئابدۇرېھىمجان قېرىندىشىمىز مانا بۇ سۈرەتنى لايىھەلەپ چىقىپتۇ. سەن ما يەرگە كەل، سەن ئوچۇراقسىز بۇنا. بۇ سۈرەتنى لايىھەلەپ چىقىپتۇ. ئەمدى بۇ قاپقارا بولغان بۇ قارا بۇلۇت خىتاي زالىملىرىنىڭ بىزنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا قارا بۇلۇتتەكلا چۆكەپلا بىزنىڭ ۋەتەننى بېسىۋالغان زۇلۇم ئىچىدىكى قارانلىقتا قالغان ۋەتەن بولغانلىقى ئۈچۈن بۇ قارا بۇلۇت ئىپادىلەپ بېرىدۇ. ئەمدى بۇ يەردە قىزىل يېزىق فرى. بۇ بىزنىڭ ئۇلارغا قارىتا، ئەمدى زۇلۇمغا قارىتا غەزىپىمىز، نەپرىتىمىزنى بەلگىلەيدۇ بۇ قىزىل. ھە، بۇ بىلگىنىڭدەك ئەمدى بۇ مانا بۇ يېزىق بىزنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان. بۇ زۇلۇم ئىچىدە بۇ قارا بۇلۇتتەك بېسىلىپ قالغان، زالىمنىڭ زۇلۇمى ئىچىدە قارا بۇلۇتتەك بېسىلىپ قالغان بۇ شەرقىي تۈركىستان. ئەمدى بۇ بىزنىڭ ئۈمىدىمىز ھەم ئىشەنچىمىز. چۈنكى يېقىن زاماندا بۇ قارا بۇلۇتلار ئۆتەپ كېتىدۇ. قانداق بۇ زالىم كاپىرلارنىڭ زۇلمىدىن ۋەتىنىمىزنى مانا بۇ يورۇق تۇرغان نۇر بارغۇ، نۇر. مانا بۇ يورۇقلۇق يېقىن زاماندا ئەمدى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى بۇ قارانلىقتىن، بۇ قارا بۇلۇتلاردىن قۇتقۇزۇپ چىقىشىمىزنىڭكى سىمۋولى. ئەمدى بۇنى كۆرگەن ئادەم سىياسىيمىز بولسۇن، كىم بولسۇن، شۇنداق بىر قاراش بىلەنلا ئەمدى بۇ زالىملارنىڭكى بېسىۋالغان بۇ ۋەتەننىڭ، زۇلۇم ئاستىدا قالغان ۋەتەننى بىر قاراپلا نېمە مەقسەت، نېمە دەپلا بۇنى ئاڭلىتىشنى ناھايىتى ئاسان بىر يولى، ئاڭلاشنىڭ ناھايىتى ئاسان يولى بولغان ئۈچۈن بىز بۇنى بۇنداق سۈرەت ئارقىلىق خەلقلەرگە ئاڭلىتىش، ئاڭلىشى، چۈشىنىشى ئاسان بولسۇن دەپ بۇنى لايىھەلەپ چىقتۇق. بۇنى ئابدۇلجان قېرىندىشىمىز مانا بۇنداق قىلىپ، بۇ نامايىشتا بۇنداق ئاڭلىتىۋاتىدۇ. بىز ھەم سىلەرگە ئەمدى مانا بۇ ئۇسۇلدا ئاڭلىتىشىڭلارنى ئاڭلىشى ئاسان بولغان ئۈچۈن تەۋسىيە قىلىمىز. ۋەتەنداشلار، رەھمەت.